أزول سوفيسون ونسوفيسون تيثيكلت النظام أرتدولت تدولت نون تدولت ميكرو فير صوادي اللي يسوين جي اس كا تجمعت جي اس كا تجمعت كابيلينوز تلفزيون سالفرح ذم قراني دوغال غورون خاصة كني غي سيكين فدا كان تضرا غيدون دي كونيكسيون يشبيت ربي غتسكيني لا كونيكسيون ديريت مالوروزمون زرغانا يعني وتفرح على لا كونيكسيون سي لو ريزولطان يدبين لا جي اس كا ساكي دي لوزاكا دي لا زومبي عندها تخدم سين يسوين غرسين نتسات اكد نابسا سبور تربعت دونك لا زومبي يدي تكين دي لا كوب لا كاف يون ريزولطان العالي خاص يعني نضمع كثر بوياكيني مي سي ديجا صا خاطر مرنظر بلي قال تخسر يون يسوي غير ولاش ومن بعد السين يسوين غير ولاش شيطوح اقلند يميوران لا جي اس كا صودا امين يدبوين بنسا يحكو نزله بوين السين يسوين يسين تربعت لا جي اس كا تغلد افيك ان بوان ان بوان دايني تيجان اكاكي تورا غتساندكم كان مزوارو الجروبينس الجروب بي لا كوب دو لا كاف داين يصفرح ان شاء الله تقيم كان ذي الجروب كاينين دوك تقاشوشت فوالا اونيني يعني صوره اوني ديني لو كيسقارن لا كونيكسيون ديريت ذاكي غوري مالوروزمون وزرا غير اشوغف ذا شي يان اياكينين دابيتود تلحو لا كونيكسيون دلعاليت تروح توغال مي الساكينين تعار شويه ديريت لا كاليتي صافشيد لا كاليتي ديريت وزرا غير شوغف ما تساويلات ما الخيوط ناضي النظام وزرا غير مي ليسونسيال ما تكوبي ونيني السلفوتا غادا نغالث ذي تدويل النظام ما تكوبي لا كونيكسيون اكن تكوبي ديجا يمين فدا غف 9 دونك الساكيني تربعت لا جي اس كان فورسين تربعت نبسا سبور دينا دي لا زومبي دي لوزاكا عندها يميوراني دي كان دي تمليلي ثاكينيد بنبوط كروم ايت عبد السلام السوياد بن شريفه بن عبدين بن شايره بن سايح حمرون بولحيا اكد الطوبال دوكي ديك شمن ذي مزوره شمن غاروينات سولد محمود هذه الصفر محمود كشيطوح مازال مفدارة محمود هاد الصفر الشيطوح هادو غالا غورك قيم كانون لين دونك فوالا تبدا تمليليث سميورا ناكينين ذا شو الى دوزيام ميطون دونك يشمد قلودي يثيكلت تمزوروث الدقيقة تيستين نتساد قوم كان طوبال ذي دقيقة 72 يشمد دو قاسين قوم كان حمرون الشيخي قوم كان بن شريفة قوم كان ويس 79 يشمد نزلات قوم كان بن شعيرة سيناكين 3 دقائق 4 دقائق من بعد بن سايح يبويد يسوين امزوارو لا جي اس كا يران لو ريزولتا دو ومن بعد دي دقيقة 99 يكشمد نزلة يبويد
يسوي ويسين ذاين يسيفوك ثمليليث دونك سين يسويين غير سين ذاين يصفرحن بارابور نكون ينضمع على كل حال باش كني اد تربح لا جي اس كام مالوروزمون ديجا يمي وتخسر تورا مليح مويا ميم نسلاياس يدونيس لافاين كواولي دي بوين دي تساوي تايوان لا جي اس كا لا شين ويب لا جي اس كا نسلاياس يبودوال عندها سينا الميورارن يزون دو كاركتير مي صوضن وغالند اكاين تورا اغفليس على حساب كيتيدينا تمليلي ثرديلين كونتر بارادو اكو تسيد يتراجون رزات اخوان تمليليين لماتش دو روتار اتسيتيرا فوالا زي كان يزمر عن كثيديني دون لي ميديا غاف فياكيني وزري غراني قال يسولد محمود يروح معليش ان بالك انسل فغير السولة مداكلنا رشيد حموتان نسا بالك هذا غادي يوين بوين دو سيتوياسيون كويس غاف الماتش كيني وزري غرام الا محمود اذا مزوارو يدي سوالا اثيد نساعد محمود الزوله محمود الزوله محمود السلام عليك اساكي تضرا غير دون ديكونيكسيون دونك ناك تضرا دون ديكونيكسيون شويه دونك يمي بدا تدويلت ويا تسورة تزمر تروح ا تو مومون فوالا تيديني كان يثورا زمرة تروح لا كونيكسيون فوالا ام كي تسيري محمود صافا لا صافا دوان سعيد يكون صافا خلا دا شاديني في الماتش كي توالط الماتش ولا في الماتش سعيد الماتش كي شي ديال الماتش زمان كاسي في بارتي عند لا بروميير ميطون اجياسكا يعني ودبنا مليح وكشينا مليح الماتش وي عندنا نوالي عليه شويه مجوال ماركين يعني الوقت نوار شويه باش ماركين ابري 10 مينوت وقيلا 12 مينوت هاك ماركين البيت سي ان بو ديفيسيل بور تردو هذا كميلي وي صح نزود عندنا ماتش سعيد الكليما شويه ان بو شو avec depuis d'humidité donc je pense que les joueurs de la GSP c'est-à-dire ils ne sont pas habitués à la climat guerre donc جن هذا الرود كنا فريمون رودمون عاليه وي c'est un problème ويا دونيس لافاني النتيد deuxième mi-temps de match ولا يعني عن ليرر كروم يعني يسوي عيد بين لا تبع لا فوندير وي باثنين دونك ليرر un petit peu jeune comme بالبوط mais je pense que l'erreur normale de match il faut pas qu'on va blâmer ce joueur jeune au contraire il faut qu'on encourager parce que si ça le football de match et لو كانوا لي جيرو تينا لي بيت Voilà le deuxième but, le deuxième but des bons Nizla, où dernier, c'est un joueur n'a pas sport, il se met ballon à l'arrière, il dit barbien, n'a pas fait. Exactement, demande. Voilà. Naïd, effectivement. Si ça, je me dis que la GSK, c'est une équipe qui ne se décourage pas. Là, ben, elle a des minutes. Oui, absolument. D'ailleurs, tu as demandé à Saïd, mais voilà, 5 millions, tu m'as dit, les dernières minutes. Absolument. Donc, Denis, Jen, elle est c'est pas facile de matcher, parce que après une défaite 2-0, et la rentrée là, c'est-à-dire donner la joie les joueurs. شيء هذا ما تساعد il faut féliciter les jeunes joueurs absolument ان شاء الله يعني ils vont avec ce match là ils vont faire mieux لان ماشي دقيقه من la compétition ان شاء الله ان شاء الله c'est ce qu'on souhaite bien sûr voilà
إبا تنمرتك محمود ميرسي بوكو إمد سولو وانا دمات شايد وي كمل ولي هذيك الساعه دمات شايد إبا تنمرتك ميرسي محمود إمد سولو ميرسي انا اكثر ديري فو با كون بلامي جوار وي on fait le maximum ils ont arraché un nul وي et son leader le groupe c'est pas facile de match ندير quand on sport تربح شيني شوينا رولاش فاصل ليكيب المغرب وي donc inchallah يعني جاسكا ils vont faire un match خاطر ils vont sortir Maroc parce l'équipe balkanienne باخذ الماتش اللي دو ماتش يسوا والله يعني on va se qualifier les quarts finales واعطيك ان شاء الله تنمرت محمود ميرسي يا ميد سولط هيا بقى على خير ساو بليزير بقى على خير تنمرت اي محمود دي سولني الكندا دي بوين اول سني تنمرتيس اوليني كان جوتا دقيقه دنسلي رشيد حموتان ومن بعد زمر ماذا تسولم القيمه يدونا السكينه ماكسيموم اسنسل سورتو رشيد حموتان ستا جورناليست يتبع مليح لاجيسكان يتبع اكويث اين دي ضرون بالك السوله وزرا مزمر السوله سبايبر وزرا الرشيد مزمر ضد السولد ما الا سبايبر السولد مولا شاكين السول ولا شا كونيكسيون دي هنا سي ان بروبليم نسعى ان بروبليم دونك ميم كون وين وتستزمر مالا يديش بربي هذا تسولم وزرا غرا سلفوتيين دقيقة مطفاد الرشيد نو ايوه هذه الطفاء بالك هذه الطفاء الرشيد زعما دي جواب فايبر ساسون صبروا تاع كان دقيقة سي تري امبورطون سي تنسلي رشيد نتا يكون ميو السلامة الزول رشيد لا سلامة كم كيتسيريد الزول رشيد لا سلامك صباح صباح كويتا لاباس عسلامة عينك الحمد لله لاباس كشي لاباس عسلامة عينك اكيس المربي امك رشيد اكيد نطفس فيديو وانا نقيم كان تليفون سا ديبون دات اللي وزرا غيرها bon, j'ai pas assez de lumière, donc il va aller la lumière. D'accord. Il n'y a pas de problème. أم كويت رشيد تولى الماتش الساكيني تولى الماتش أم كي تعاشض أم كي تولى le match en lui-même d'abord je dirais que l'équipe a du caractère. Oui. Elle a montré qu'elle avait du caractère, elle a montré qu'elle avait qu'elle était, sur le plan de vue mental, elle était bien préparée. Oui. Aussi, pour dire que, même sur le plan de vue physique, depuis un moment donné, on sent que l'équipe est au point physiquement. Oui. Je dirais que l'équipe a présenté avec 3 visages. Oui. Nous a montré 3 visages. Un premier visage où elle maîtrisait un peu la situation, le jeu, même si elle a pris un but contre le cours du jeu, le premier but né. Oui. Donc pendant pratiquement la première mi-temps où elle pouvait prendre le dessus assez largement. Mais bon, ça ne s'est pas fait. Oui. Berbi, le premier but, il les a un peu perturbés parce que il a montré aussi que Lavan, de par son dispositif, il a voulu jouer, il avait joué l'attaque à outrance, comme je l'ai dit dans mon papier, qui est seguible, et qu'il était porté à l'attaque. Mais bon, puis en deuxième mi-temps, on avait vu une équipe qui voulait égaliser, puis elle prend un but contre son camp, une mésentente, enfin un problème d'incompréhension entre Bonbot et
et Karoum qui a fait que Ounas, il a marqué contre son camp. Ouais. À partir de là, l'équipe, elle a un petit peu, on avait l'impression qu'elle s'était complètement relâchée, qu'elle avait plus ou moins accepté son sort, mais on bat les ajustements apportés par Lavanne Ouais. ont tout de même, permis à cette équipe de revenir dans le match et puis de croire encore une fois de plus. Ouais. Jusqu'à à 8 minutes de la fin, on était encore 2-0. Absolument. Il faut dire aussi que même l'équipe de Napsa sur la fin elle avait raté aussi un but, Ouais. le but du 3-1. Ouais. Mais bon, dans l'ensemble, moi ce que je retiens que cette équipe elle a du caractère. Ouais. Que cette équipe elle ne lâche rien. Elle va jusqu'au bout la chansonnée jusqu'au bout de la nuit, elle va jusqu'au bout de ses efforts, jusqu'au bout du match. C'est maintenant, je sais que beaucoup d'équipes vont se méfier de cette équipe de la JSK qui maintenant elle a prouvé que elle trouve ses ressources dans le dernier dans le dernier souffle du match. Oui. Mais bon, Lavagne, est-ce qu'il a un peu, je ne sais pas, est-ce qu'il a sous-estimé cette équipe-là pour avoir carrément joué l'offensive, mais j'aimerais bien savoir un peu au fond des joueurs, est-ce qu'il n'avait pas un peu peiné, même s'il n'a pas fait chaud, mais Lusaka, il est à peu près à 1300 mètres d'altitude. Qui dit altitude dit humidité. Qui dit humidité dit aussi... surtout que nous sommes dans la saison des pluies. C'est pas la saison sèche. La saison sèche là-bas, elle commence à partir du mois d'avril. Mais nous sommes, disons que dans l'ensemble... la JSK est partie pour revenir avec un minimum d'1 point, c'est ce qu'elle a fait. Elle est parvenue à revenir avec le point qui lui permet aujourd'hui de prendre la tête. Mais aussi, faut-il gérer la suite parce que la suite, ce sera déjà le 2 avril contre Balken. Et puis, il faut se méfier de cette équipe du Coton Sport. Parce que, encore une fois, Segui, elle a éliminé enfin, elle a battu, elle n'a pas éliminé le tenant du titre. Et puis, avec la manière, c'est en seconde mi-temps. J'ai lu quelques commentaires de la presse, enfin, de la presse camerounaise sur le site Nielsen. Ils ont salué cette équipe-là du Cameroun. Qui a fait preuve de beaucoup de... donc, elle est très technique. Elle a montré à Tissimzo. Mais bon, pour revenir au match d'aujourd'hui, la JSK, je pense elle avait la possibilité de prendre carrément option à partir d'aujourd'hui. Pour prendre option pour une des deux places. Mais bon. Ça reste il y a encore du chemin. Il va y avoir Barkanaghi, on va recevoir Barkanaghi, puis on va recevoir Smith, on va y aller au Coton, puis on va recevoir un dernier match Napsayagi. Donc c'est quand même jouable. Absolument. Il fallait pas perdre Segui, ils n'ont pas perdu. L'attaque elle s'est montrée un peu. Notamment Hamron, il s'est retrouvé un peu... disons que certains joueurs ne sont pas entrés dans le match. Mais bon, il ne faudrait pas, parce que je suis en train de lire des commentaires, ça et là. Je crois qu'on est en train de dire que c'est une équipe qui est en devenir. Il ne faudrait pas tout de suite la placer déjà... comme étant une équipe qui pourrait
de suite les yeux fermés aller chercher ce titre, ou là, aller chercher cette coupe. Ou là. Le plus important, j'estime que encore une fois, il y a deux éléments qu'il faudrait retenir. Ce trait de caractère, cette équipe, elle s'est montrée elle s'est montrée présente tout au long du début jusqu'à la fin. L'Irak en première mi-temps, elle avait eu pas mal d'occasions qu'elle a, disons, non, mais disons qu'elle a eu des occasions où elle pouvait scorer. Elle a pris la mesure de son adversaire du jour. Mais bon. Il ne faudrait pas faire la fine bouche, comme on dit. C'est un point qui vaut son pesant d'or. Contrairement à certaines idées reçues, cette équipe du NAPSA, même si elle est 15e dans son championnat, avec 21 points, pour 4 matchs, pour 4 victoires, 9 matchs nuls et 5 défaites pour 18 matchs joués. Elle a 3 matchs, je crois, 3 matchs ou 2-3 matchs de retard. C'est quand même, ça reste à ce stade de la compétition, il n'y a pas de faibles ou de grandes équipes. Il reste, tu ne peux jurer de rien du tout sur ton, sur ton parcours. Voilà. Donc, نياك في الباركور ينسى الزات مازالو اذا نسات الى دو طرافاي فوالا واذا نسات تزمر الدوال Non, il y a encore beaucoup de travail. C'est bien, on est en phase euphorique, c'est bien de continuer sur cette phase-là. Il faudrait un peu il faudrait continuer à soutenir cette équipe. Parce que l'Irak, bon, aujourd'hui, ils n'ont pas eu ce rendement qu'on attendait de manière de domination rageante, etc. Rageuse plutôt. Mais bon, l'équipe, il lui arrive de passer un peu des moments difficiles. Bon, le plus important en Irak, c'est que elle n'a pas perdu pour éviter qu'elle joue un peu avec trop de pression concernant les prochains matchs, puisqu'il y aura de la... si elle avait perdu à Segui, pratiquement les 4 équipes se seraient retrouvées avec 3 points. Donc, voilà un peu... تنميرتيك ميرسي بوكو سمحوا بالك كان ديرونجيك فوالا تنميرتيك يا با سوسي مان يا با سوسي بخير خير صح ميرسي ستيف ارتورا مازال خسران 1-0 وي ابسوليومون وي 1-0 à 10 minutes de la fin ابسوليومون اون va suivre صحيح تمام تنميرتيك رشيد ميرسي بوكو بخير خير صحيح تمام ميرسي نسلا دي رشيد حموتان مدا كلنا سنيثان ميرتي كيف كانت الاناليز توالمتيد ترويو كانوا تزمر مدى تسولم شو كان بغا كان داوي كيلك زانفورماسيون تم زواروت نورمالمون لا جي اس كان دوال تكفري ناس الزولة تكفري ناس لا سلامك انت واحد امك شيضا من سيغا ساكية شيضا من سيغا شيضا من سيغا ساكية نعم مازال اول شخص بيع هذا الشارع الشارع امك طبعا تولى الماتش ولا الماتش يخدم اليوم ولا الماتش لا فروك التليفونيكي ولا لا نقل امك نقل تقلقل شي طوح mais quand même un petit cap d'Arachid, ils ont du caractère cette équipe quand même hein. Oui. Ah bah. Absolument. Ça veut dire c'est une équipe ils ont quand même les gars يعني سيادة يخدم تقصير شوية ولا ضعتي نعم تستيثاد على كل حال يخدم ضارع اسم شتي دوري عندها لكن هو ما يقولناش كاع كان امسي هذولا وي
Il a un gardien de but, il est intelligent, vicieux, elle est selon les qualités. Voilà. Parce que c'est lui qui tient toute l'équipe. L'équipe جات توالين امزون نجيك توالين الماتش بصح دما ساعد بصح ولا عليك صاري كو ولي لعبنا بالون ها ايه ابسوليومون Et ça arrive que oui, il a ballon Israël, parce que oui, il a ballon Israël, tu peux être sans un jour sans, ça veut dire mais c'est que la Jessica, elle était à côté. Absolument. Elle est ça arrive quand tu joues au ballon, de temps en temps, je me dis c'est là aux ballon, jamais ça le ballon. Absolument. Et là, c'est ça qui lui est arrivé, malheureusement, mais cette équipe, elle a du caractère. Darachid, elle a du caractère. Absolument. Parce que quand tu perds deux buts, il y en a, c'est des fautes quand même. Il y a l'adorable des matchs, quand même, c'est quelque chose. Absolument. Quand même, moi, je dis le chapeau. Hein. Absolument. Absolument. Mais qu'est-ce que c'est le gardien, le deuxième gardien. حديد voilà. Il faut lui donner sa chance. Parce que voilà, on est refuse. Il est vicieux, il est malin. Presque une chance de marcher. Eh ben. Je suis pas en train de critiquer, hein. Attends, hein. Mais hein? ايه تنمير ميرسي دما ساعد ماشي كريتيك يا زريع نو محسوب تمثلت الحديدة تنجيد حديدة تنجيدي قلت النوى اي خرا تمثلت الحديدة تنجيدي قلت النوى من الموت حواجين هذا صغرا Bien sûr. Je donne mon point de vue. Mais et je peux donner mon point de vue. Parce que Waggy, si il frotte sur le défense, non. Et tu sais même fort, non. Tu frottes quelqu'un qui l'aime. Et quand tu frottes sur le ballon, tu fais sortir et d'avoir sur le ballon. Tu vas attention sur de toi sur le ballon. Au lieu de frotter quelqu'un, tu frottes là, tu peux le frotter. Non, ça marche pas comme ça. On a pas de ballon, on voit comment ça marche. Il faut être sûr de toi. Il y a qu'à tirer sûr de toi, mais tu fais. Il y a qu'à t'aouir. Mais tu es fort, il y a qu'à le fort. Après que marquer. Ça marche pas. ايه محسوب تريض اللوم تريض اللوم في بمبوط ذو مسكن هكا سينا سليمان عزة ماشي اللوم ذو مسكن بون احمد ربي الشوي من سي طريبيا احمد ربي الشوي من سي طريبيا السكينية تصاد C'est bon, c'est matin. Attends, je suis c'est bon. Voilà, où t'as su une section arrière. Regarde, ça te rappelle de matin, on est content. On est content. On va se qualifier, j'espère. Inch'Allah, on va se qualifier. Et ben, c'est les ça. Regarde, matin. Très bien. Merci beaucoup. إنها زعما كنسينا سليمان عزام إناس سليمان عزام إناس اللوم يلنا فوشون رنتي دافو يزيض سميرتيك الصح الصح يكون عندما ساعد تقدش تحديد خاصك ماشي تجبر الرأي وماشي تجبر تاع العرض نورمال on a un point de vue à donner c'est pas ماشي تجبر نورمال يا با شوف الكلام نيات القرار اسميش ونيات يعني ايه وي معليش ايه وي ابسوليومون تنمير ايه شوف انت ما تدعو ما تقولش كنا في الكاردينيات زرت نفسيا
فوالا صلحي زون قال فوالا ديني صلحي وين شكون يقول شكون يقدر يثير فود شكون باسكو قال ولا اتفضل شنو عماره اتفضل سرباح اتفضل سميتها حمنات زون عطي كيفاش كواوي زون عطي سي كاف ديال شحال وين عاملين لها سميتها مسكين وين عاملين لها بورارة وين شو ذا وين تيكون باقي يخدم مثل ديك شو هذيك تروح على الصد تيكون لو ما كيزي يخدم شي طور مي خاطر قال جان بتي قال باسكو تكتوين الماتش يتولي كل هذه اوبسيرفاتور alors il قال لي intelligent vicieux سميت toutes les qualités قال تسعو فما وي ولا هو بقى عمارة لو هو بقى عمارة تكسر حوالين ليكيب هذا ما ساعد تنمرتك لو ودي تسوي النظام حماد كيف حماد ها ناك تنمرتك سولفير ان بروبليم هكاكي بون تنمرتك لو ودي تسوي النظام ايا بسلامة ايا او بليزير ايا بون كوسكوس بون كوسكوس هذا ما ساعد بون كوسكوس ويكسيني ميرسي ميرسي تكفري الناس يا بخاله خير ايا بونسوار تنمرتك تسلم دي تكفري الناس ديال كندا دي ساول ويتكونوا ما تبغى الدوامه ولا غفاكين على السلامه ازول ودي سوالن ازول الو اوي لا السلامه ازول الدم حسام لا السلامه كم تتسيلي ازول فلاش صافا شين الدم انا صافا انواكني تسو الا قال ديني رسمي إني دي اسمك كان كي البركه اسمي كيف محمد سعيد والله السكن مياض هذا قضيه اسمي والله ديجا ردنا اخوا ما كذا وي نو باسكو تفضل النمرو ينكدي هنا دونك ودي تفغار النوم باش هذا نشوفو نوطي غير كويس دونك فوالا سي بور سا دونك محمد سعيد لا سلام عليك امشي تسيري صبات ولا الماتش السكيني بعد ولا الماتش كان ماكوري مي ضد يعني المينوت صافي واحد طاو ماتش ناكت ماتش كيسولا توجور وداني ميت غادي كومام اي ترى نطروح بون شوز ستادير هكاكي اموال ساعي دونك هكاكي سخلعنا ومن بعد سوقا مند ومن بعد ترى نطروح تلقنا سخلعنا ومن بعد نطروح كنا اخر كنا تفكنا شنو من بعدك بيزينا بصح اخر تخسر من بعد ربحن ويا الكونترا ابسوليمون فوالا سي سا امكي تولى ذوك الماتش كشيني Quoi moi c'est gueule si des varans j'ai pas reconnu l'équipe première mi-temps ils ont trouvé beaucoup de difficultés oui soit يعني ضافريك يوعد حال شويه مش مثل يسموه مع مثل هذا كي ضافريك نور مش هذه الكلمه مع ça comme c'est qu'il y a des joueurs première mi-temps l'un zaïs dominent ça mais il n'était pas vraiment efficace mais ils ont fait l'essentiel pour l'instant on a premier avec 4 points logiquement à 10 points à dire oui نانك نسلايس يدوني سلافاني يند نقال لو طون إلي تكليمون يظلي الهواء العالي وكلش السكيني تفسد اما القيمه كنيت يبالك خدمنا بون ريزولتا فوالا
Toi, soit, mec, c'est ça. La il faut toujours. Il faut assurer. Oui, il Mais faut. dans l'ensemble, on est vraiment. Personnellement, je suis satisfait. À 10 minutes de la fin, on a marqué 2 buts. Oui. Ça va. صافا تكملك ان شاء الله يعني لا ان شاء الله واضح اخذ مناني لان في اللسان نزار سي ديفيسيل ما تلعب هكا ذي الطريق اما كا اسونسيال يعني لا لسان خدمت اون ا يو ان بوان بريسيو بالك دوا كاع بالك البوان كي سنعدي سير كاليفيا كارت فينال ابسوليومون يزمن الحال فوالا ابسوليومون واضح بيانا إبا تدمو ذاك ساعة الدنيا تنمرتك واحد سعيد أقنعت الولد إبا تنمرتك لما تدمو تحضري مانيش صح ميرسي ميرتيك هيا بونسواري تنمرتي واحد سعيد غادي يسولن هيا بقى على خير واحد سعيد غادي يسولن دونك فوالا نتا إلي ساتيسفي أصوات غورون ويكون وين يبغان هذا ديني أول غف تمليلي ثكينين لاجيسكا ساكينين عندها تولد دونك ستا ريزولتا نظم أكثر مي سي سا بور المومون دواكيني هاديني كان لاجيسكا دوغال أزكا دوض أزكا تقلع نورمالمون هي الساكينين الدوض الزكا غف الوهين 8 تصبحت أرداكيني الجزائر تمنى فوالا زاين إدنان سرافس تايوانت أن لاجيسكا دا شو نظني فرد نوين وقبل هادي السيولوا بعض سنيني كان وزرا غارا رواندا تبوض تمليليث نص طيف نورمالمون تورا قريب تفاك أزول الدموع أزول لا سلامة كان ودي سولا أزول الدموع أزول لا سلامة مخلوف سي تيجي وزو مخلوف تيجي وزوف كايد لابيل فيديو وينك مخلوف سي تيجي وزو مخلوف وي يا مخلوف لا سلامة كيف كايد لابيل فيديو وينك ولا يروح يقعد ديسكني مانيس ما عادش مخلوف ممكن سترها إني داين بغيت سولت سلاب الفيديو سيل فو بلاي وين هادي سولن إلا غادي يبنو إلا غادي تسكني مانيس سلاب الفيديو فوالا سي لا ريكل نند نسويد غاف السطيف ني قال تخسر اليوم يسوي غير ولاش ونظرانا ما تفوك تمليليث هكاكي ثورا هذا تسيد موالين ما تفوك ناخطين آلي بن غازين أكد ذو السطيف مازاليت يون يسوي غير ولاش يشبه ربي تخسر سطيف يون يسوي غير ولاش لي الجروب إنس دونك عند الجروب إنس في تقاشوست إنس أورلاندو بيراتس ومن بعد قوم كان ويسي أيمبا ومن بعد الأهلي الغازي دونك تربح الأهلي الغازي أهلي بن غازي ومن بعد ذو سطيف 9 يوتنقيض سيضا كوي 9 4 3 نقيضين دونك سي دوماج بور سطيف من يقول الزول لا سلامة الزول دي واحد الساعة الزول لا سلامة أني وان دي سوان حميد أيوا عقلي ده الزول دي واحد الساعة فوالا هذا حميد اونشير ايرونوس سوي العالم والسنة قاعد انا معليش خلي ميرتي كتصطاس ان شاء الله تقرز تصطاس ان شاء الله وكي وانا وتسوي العالم والسنة قول استفوالا ان شاء الله جماعي الغربية قلنا السلكة هذا الصح بريجيو والله صافا الحمد لله اخلاق سوالا عليك كنقارن
فوالا. عمك توالى الماتش الساكن اليوم. لا ترى بيان سي والله ولكن كاين باسكو جيتي با ديسپونيبل مي مي الله يبارك درشنا توجور كازل اني بغي الحال نغاس شويه وزغال دينا كرافريك زافريك الصغير اكسيتيرا او ميم طون دو سا الى الطراجي نخدم كاين 11 ساعه كني قاعد عيون لا شالور داغني لا شالور ترد لا فاتيك يكون دري لا الوغ سانسيرمون مي او نيفو دو ماتش ولا سيدي عطيت الصحه مالغري تو كنت الماتش نيل كنت ان بوان خير قولاش مي سون افيكاس هكا جياس كتجور ساعه غير اللي كيقال كاينين كيقنص قبيل ساعه ليه هذا تقادن تسكني وين على لافريك تقادن بصح زاد الناس تيزيفزيون نربح ما ولاش كيما ولاش نربح 1-0 2-0 نربح باسكو جاس كيقول تيزيفزيون ماشي ديك لا واش الروس الزمير لا غالب لافريك تحمى سي با ايفيدون ابسوليومون هذا هو اللي يعني ديما واحد الساعد ونتمنى نفو ديك كل واش لينا لا جياسكا واش راه ربحنا اونكور او كل تكتيدي الدون ان شاء الله على كونتر لي ماروكان كونتر وزارة ليكيب النيفون يعني هكا قلت في كيس ندوذم جياسكا الي افيكاس ابسوليومون هكا قال كاين اللي ترز افيكاس كاين جياسكا كوم جيتو لا ديجا كاين جياسكا حمد خسرنا تربح لا لنا هكا تعاون كذا ابسوليومون بصح ايه دابا واحد الساعه واش درنا تقول لنا تني الاكسيوني البروميي بوت هذا شي توالد ديالنا كشيني انوي غلطان بن بوط نذكرهم ماشي بن بوط كارومي غلطان مسكين ولا يقعد دابا شوف كان ماركي ولا بن بوط لا غاد ماشي بن بوط ابري au niveau de les speakers ni كلهم كي قاعد ديالنا الناس اللي ولا كاين لاكسيوني كانوا يجلس دابا شوف كان ني بالو هذا فيدي يكل خير سين فوت ماشي وتكورك بمبوط كاين عوري ولا وتكورك بمبوط سين يفوت كانوا يعني سي ان بون جوار وي en fait وي ولا كي تيقرا رئيس يفوت ديالها لا ممكن شي تعديور بالو عند داخل الفيديو ابسوليومون كلنا نضمع كان باسكو ديال المزيان من الميف دا يدي تبين يدي تسوقم نضمع كان ويتشالارا باسكو سي ان تري بون جوار وإلا قاعد يفشل اكو دو فوت فوالا باسكو نولات من بعد قميد بيتني نولات شويه يروح هذا يفشل وإلا قاعد يفشل إلا قاعد يكمل يفو لونكوراجي خاصة لا ليرور ايت هيومان. Il faut pas parce que erreur c'est une humaine voilà tout à fait parce que les erreurs كمزانين انت بدات تكرم ماشي كلفغيس لا غالب يقال تضاريش ولا لا وزعما كيديش مدرسو بركان زاد بركان كيجي البالون سوا فيولونس لا سوا سا لا تكنيك faut donner ils ont pas de technique بركان تي مرزيو هادي وتاكل وين كان ديال هذا سي سون كوم سا دو لا تور ديجا وي اي وينات on peut en plus c'est la GSK c'est pas فاك تصير توالد ساكي كي لونغا توالد ا بري لي زاكسيون داشي توالد دقس لا داتيد ولا لما تشدي بيتيك سيتي كومون كاينات مي جوار بينا كاين جديد كمان قالنا كومون كي سابيل داتيد j'ai pas fait attention il faut dire là j'ai pas fait attention prochainement اسبري لا دقيقه الجزائر يتكالي دي في الناس الواليه ما يدير يا ساعه باسكو ولا غير ما تكومبلي ولا كان سور اليوتيوب اليوتيوب باسكو ديال الشانه كايني اللي بيتني اكسيتيرا لا بروشين اسمي لا داكينا ان شاء الله دوني لافان اتدي الشم اتولى كومون كي لا رياكسيون الناس كيقلع بس يدي اسكو لي تري افيكاس نا خاطين نا اتولى تعاود غاد جوج غادينا غيقولوا ولا غادا داكور حميد تنمرتيك ميرسي ميديكا بيدنا فوالا
يعني ماشي كل شيء نيش العسكر تصدم واحد الساعه هذاك كيني اساتورسي مش راه ماشي صحي ماشي نيش العادي مش العسكر تجي ترميرتيك جماعه ترميرتيك او بليزير هيا بخلاص هكذا لهنا او بليزير قدام واحد الساعه الى مان روح دويض ترميرتي حميد فوالا صحيح ترميرتيك صحيح فوالا دونك نستلد يا حميد اصوات غرون ويكونوا ما تفهم هذا الدوي موال غفاين اكويس ايد دنبوين غرتورا هذه كان دونك سطيف تخسر يونيس وين غير ولاش زات اهلين بالغازيين ذي يوث تمليليث يدلن ذي مصر يدلن ماشي ذي ليبي خاطر هكذا زرام الحالة ليبيا حرشاوث شوية مازال حرشاوث كل ماتش بور النظام دونك فوالا نسكمل اديني هكا تسمكتي ديما ذي كوين يعنان لي كومبيتيسيون افريكان دونك الهلال دورمان السودان اكو سي ربي خدمت ولاش يظلين المولو ديال الجزائر تربح تنقذ السنغال يون يسوين غير ولاش يون يسوين ديبوين وميورر اقديم من جيسكا بنع الجيا دنسي الصوفين المولو ديال الجزائر يبويد لو بوت دو لا فيكتوار دونك en quelque sorte الشطوح جياسكا يربحن يظلين ذي تمليلية المولودية أكد تسربعتا كيني تنقات السنغال أصوات غرون ما تبغى هذا دويم أول ذا شو نظن يفيد حوشة باش هذا دويم فلاس بيان سور أدراوين غف لا ليغ اون يظلين ثلاث يوث تمليليث نقرا روليزان اكد ميديا ربحان يون يسوي غير ولا شك انتظرام 4 لي ماتش توخرن سير بي لو اسما سكيكدا اكد لونتون دو سيتيف المولودية الجزائر اكد ماغرا اكو لو اسم بالعباس جي اس كا وكاينين لي ماتش يتواخرن الساكنين لاند تمليليين نظن عند لا جي اس صورا ترزاد غير لو باك عند يتربح سين يسويين غير يوم يتربح الباك ماذا النهد ثرزان الوداد نتلمسان نتا تفرض في الناس يون يسوي غير وايض بود ماتش نولدينا عين مليلة يعني تفرضها في المولد يوم وهران ولاش شلف تربح بيسكرا يون يسوي غير ولاش ما تبرج بوهران تخسر دقوانا ريس 3 يسويين غير ولاش فوالا ذا شو يثلا لا ليغ اون الساكنين ما تبغى هذا دنواليت لو كلاسمون امكي قلت ثورا لا جي اس صورا تسندكم كان منزوم 35 تنقيضين ومازال سنة تمليليين مازال لا جي اس صورا تجهد مليحة سكوا ساكنين ومن بعد السين غارس المولودية وهران 32 تنقيضين السطيف 30 تنقيضين الميديا 29 تنقيضين دقيس ومن بعد درسوا لا جي اس كا 27 تنقيضين ذا شو 3 تمليليين يتواخرن يعني ما تربحي ثنت اتسن اتقضى انها تعدي زاد لا جي اس صورة امر دلفغي بيان سور فوالا لو كلاسمون برج باران يجي يتشانتي تم قرنت اتسن دقم كان نقارو 5 تنقيضين بور 16 ماتش جوي فوالا وسكيكدا تبعد فير اسكو ساكين كان يدولي سكيكدا دونك 8 تنقيضين تبعد مغرد يعني 14 تنقيضين سكين اكو لو اسم بالعباس شانتيتا تم قرنت يسمى الحال هذا صبنت غير
غير داك الساعر هذا لا ليغ 2 دونك فوالا دونك وكاينين إذ يسالن إذن حاوش لي ماتش روطار لا جي اس كا غتلعب تعجبها شويه لي ماتش روطار اميك ما تفهم هذا دناوين لي ماتش روطار لي ماتش يتراجون لا جي اس كا دي لا كومبيتيسيون كاينه افريكان لا كوب دو لا كاب اتني سمكتير دونك يعدى الماتش جي اس كا كوتون سبور تربح جي اس كا يونس وين غير ولاش الساكنين تخدم لا جي اس كا سين يسوين غير سين ذي نسات النبسه ستارز ومن بعد اسنا 4 فبراير اتلعب لا جي اس كا كونتر ار اس بيركان ديال الماروك اراد تلعب وقبل ادرزو اسن 11 فبراير ار اس بيركان ادرزو غير ذاكيني غير تيزوزو باش هذا تورار ذاكيني ماذا اسم 21 دونك 21 فبراير اترزو لا جي اس كان غير كوتون سبور الكاميرون دونك ومن بعد ادرزو غير ذاكيني اسم 28 فبراير نبسا ستار ومن بعد ذينا اديفين انويذ ميستغط انويذ ميستيغسيون هكا خارن نكون غورنا اديفين انوري عدين ارزاد سي اون فاسون دو لو دير اديفين انويذ ميستغط انويذ ميستيغسيون فوالا دونك دوا كاينين لا بروغراماسيون ني غاون الا مكيس قارن ولا ذي سورفتيين فغادا تسالي يوث لا بروغراماسيون يدفكان لي ماتش اوروتار يدفكان مكيس قارن لا ال اف بي ولا امكني ذا الغلطان انو سيد ما غلطان خطين دونك سورفتيين هذا تيتسالي ذاكيني لا ليغ دو فوتبول بروفيسيونيل تيتسالي عندها لا بروغراماسيون تخدمت دو ماتش بور اون ميم دات سي انكروياب سي انكروياب سورفتيين دقيقة هذا وين نسيت السكينة ذاكيني فوالا لا دات دو 8 ماتش اون روتار يدفكان إنوثيد ما غلطان نا خاطئ فوالا سورفتيين تفكت دو ماتش راه تلعب لا جي اس كا سي با نورمال اكن يتدفكا فوالا مخلص الصورة ذاكيني سورفتيين فوالا هاتسا لا بروغراماسيون يدفكا سورفتيين ان بتيت انستون هذا تسالي ادواليم اميك يدفكا سورفتيين دقيقة أودي سوالو أزول لا سلامك كشتيني السبيطر واقيلا غير تسوالو أزول لا سلامك كم كتسيلي محمد ديال كندا دون ان اوبيتال الحمد لله دون ان اوبيتال ياك با تري بيان صافا نبغى نسقط شويه ماشي بيان سور اخا صوت غورك صافي بليزير سورتو كشتيني ام كيسقارن اتي تقزمض بيان فوالا ايوا هذيك زعما بيان فوالا سام تسويلات كاين دينيغ بون وي لا تسوي بون ولا الماتش
Bon, la première mi-temps, je perds bien au Chimera, bien le match. Même le terrain, mais finalement, c'est un terrain zaï. Oui, oui. La passe de balle et tout, c'est le Absolument. mais la deuxième mi-temps, quand même, même l'équipe adverse, un pressing Oui. ils ne vont pas résister les 90 minutes. Oui. Après, bon, le match, ça c'est terminé, comme d'habitude. Oui. Les derniers temps, et à les dernières minutes, ils jouent très bien. Et Ça fait plaisir, ça fait plaisir. Bon, le problème au gars هذا سفيق نتورا إلا جيسكا. نكسق Oui, oui. كمل ولي. ايه بصح mais je veux juste parler d'un point que Nizma Halata Soudna Romankara, Oui. la rentrée au Qassim, il a vraiment changé beaucoup de choses. Oui. Il a bien apporté quelque chose, vraiment, il s'est sabbalou, il essayait de la ballon, ça les a aidés à casser des lignes aussi. Absolument. Eh ben, tant mieux, Inch'Allah, يكمل هكاكيا. Voilà. Inch'Allah, bon. Et où est-ce ميوراني جديد كي لونغا جلودي ام كي تولد يلعب كومام 40 minutes. Il a essayé de 30 minutes. Bon, oui, on ne peut pas le juger, il n'a pas eu beaucoup de temps de jeu, mais selon Indy, il a fallu que s'il a joué toute une mi-temps, il aurait pu changer des choses. Parce qu'on a vu aujourd'hui l'attaque, ils n'ont pas bien bougé, même d'habitude Boulahia, il se couvrait مليح à ballon, ça a été un peu difficile. Mais alors quand il plus de chance, plus de minutes à jouer, il a du potentiel, quoi. Absolument. Oui, oui. D'ailleurs, à chaque fois, il décroche, même il faisait du pressing intérieur. C'est quand même un bon joueur qui a du potentiel à eux de savoir exploiter ça. Est-ce qu'Inch'Allah, plus de chance, Arzat, il peut faire quelque chose, absolument. Inch'Allah, d'avoir fait le deuxième but, qui ont matché le Karomi sur le passe. Oui. Parce que voilà, on a de collègues dans le Sgiliam, qui matché le Karomi sur le Mata, c'est plus bon. Parce qu'il y avait deux défenseurs de HDSK, ils auraient dû ne pas venir. Il y avait deux défenseurs, la situation est maîtrisée, ils n'avaient rien à faire là-bas. Absolument. Voilà. Voilà. En plus c'est des jeunes joueurs. Ahmed Souyad, c'est des jeunes joueurs. Normalement, il aurait dû, il a plus de vécu, il a plus de matchs. C'est à lui de juger la situation. Absolument. Il aurait pas dû quitter ça. D'ailleurs, des fois, il fait des miraculeux, des fois, il fait des erreurs de débutant. بصح دايني بغا تدي اسمك تسقل لي تكفاري الناس يناد الى رابيل ان بتي بو صالحي اسمي الا صالحي ديالني صالحي il fait des arrêts incroyables mais parfois il fait des erreurs bêtes هكاكي مي ديالني دويني لان الي بواني دويني سقابل نتيلوفا خير تكثيرها في اللسن فوالا هادني عين ربيع فوالا Voilà. Voilà, de toute façon, dans l'ensemble, on les félicite parce que ils ont fait des efforts. C'est pas facile de revenir. Il faut avoir vraiment un moral d'acier pour revenir de 2-0 à 2-2. Absolument. C'est vraiment chapeau. 7 دقائق en 7 minutes 7 دقائق 7 دقائق point de but. Voilà. 7 à 10. Ouais, exactement. Quelques minutes, ils ont changé. Voilà.
ils ont changé la physionomie du match. إيه ان شاء الله هذه كملنا كاكي شطوح Alors راك تجري تنميرتك محمد وي 16 تنميرتك كتنظن دموع سعيد تشكت وعاض وغالدا كيدنا غادا تكسر الشيطان فوالا تشكت وعاض وغالدا مرحبا يسك دي فوا تسير اوكوبي وي وي تحضر كلمة يسلمك دي فوا صارت هكا كاين دي فوا كون با دو سوسي با صح ميرسي تحضر ايمانيك كوم من الكوفيد هنا توزا غادي هنا الكندا يقوانا يخوص يصب الكوفيد اقوامي بون au Sénégal on est quand même bien كنا هذاك ولا قوي كنا لا زون رو مي تسام لي فاكسان كونوي صافا يا دي فاكسان فاكسينيم صافا لان لي فاكسان كي فاكسيني هذايا الحمد لله اكي عين ربي ودي عين ربي كويس راشنا الا ندينا لكندا يخدمن فوالا نتمنياو الخير لنا تنميرتك محمد ان شاء الله هيا بالسلامة يعطيك الصحة في الامان هيا او بليزير ان شاء الله تنميرتي ميرسي بوكو في الامان سلامة هيا ميرسي دونك محمد ديال كندا سوالي من ذي السبيطار دي الساول تبعت قلتنا سني تنميرتك كنتي بدا غادي تبعت سورفتي تسوالي غطاس لي كومونتير ايتيلين دوكوينات ديال التوب شات فغي غادا دور هذيك السنينات مي وسعي غير الوقت يا خاطر اما هاد السولان يا قد مع يسون بلوس يعني لا قد تقدم على لي زانفورماسيون فوالا أزول الو ويلا سلامة أزول لا سلامة يشري دم سعيد صافا الحمد لله أنا غادي سوالا الو وي أنا مهدي سيدي عيسى زعما إلا ما باسكو لا كونيكسيون الي فريمون فابل مهدي لا قد فقد فيديو وينك أفقد فيديو لا كونيكسيون الي فابل désolé. Madame Saïd. Oui. نحن هكذا بنظر الماتش بوسام. Bon, تعطي لنا صوت غورك باسكو نورمالمون افيك فيديو روح معليش مهدي اليزي داشي بغيت تتكلم لكن ساكين غال 2 لوا باسكو لا نخسر 2-0. وي نخسر بارابور à l'humidité que la chaleur qu'il y a en première mi-temps. Oui. Deuxième mi-temps, il y avait la fraîcheur chouïa. Oui. Au rang des joueurs, ils ont pu égaliser. Absolument. C'est un très bon entraîneur, il s'est le coaching Nénis. Oui. Voilà, donc les matchs, espérons qu'on ne demeure à ce game de 2 points. ايه ما تنا الله غالب ليسونسيال des comptes finales parce que c'est un nul ramené un point, mais espérons que nous démarrons des comptes finales parce que les deux autres équipes Berkane ou l'autre, ils peuvent gagner facilement les Zombies. Absolument. Inch'Allah. Inch'Allah. D'accord, يعطيك الصحة دام محسن. إبا تنميرتي كمهدي ميرسي بوكو ميد سولو تما فضا درنو كرا غنصوت غورك يا با بروبليم مي نكون اون بريفير لا هذيك شحال الريزلت لونتون تساكي خسرنا 0 وي ايه ابسوليومون خسرنا 0 ابا كاكي ليسونسيال نكون جاهز كنت خسر انا فوالا اكزاكتومون ابا طري بيان بون بور لا جي اس. تنميرتي كمهدي ميرسي بوكو مهدي دي سيدي عيسى دونك دي بونوال انود سوالا أزول de Mohamed, c'est Rachid de Lyon. رشيد دي نيويورك فكايد لابيل فيديو اللي كان رشيد نعم ابيل فيديو
لكن نواليها Appel vidéo. فوالا Ah, de très racané. Hein. هاي اليزي عندها لا ان بو ديكليراج ها فوالا Ouais. رشيد ذي لي زيتازوني فوالا لا سلامك Non, non, رشيد c'est Lyon. C'est Lyon à Mohamed, en France. يليون نوا اوس الغانا مليح نكذا الله غالب الله Ah non, غالب c'est pas grave. Il y a que ça va, vous allez bien. والله صافا الحمد لله اكشيني رشيد ام كتسيليض صافا Voilà, très bien. Alhamdoulilah, avec le confinement, voilà. وي سي فري Pour سي l'instant, ça se passe mal ici en France. mais bon, Voilà. تحضر Alors, وتي en fait, juste pour dire pour le match. وي Madame, تحضر وتي من وين pour le match. فوالا Non, on هذا n'a pas le choix. Oui. On n'a pas le choix. En ابسوليومون fait, pour le match, revenons au match, وي il faut féliciter l'équipe. Hein. Franchement, même, ok, ils ont commis des erreurs, des fautes quand même un peu وي graves pour les buts, mais ils ont gagné dans des conditions difficiles. وي Et عطيهم صحة الحصولي خاطر c'est pas un match facile. خاطر c'est une équipe زعما ما عرفتش هكاك mais pour faire un match nul dans des conditions pareilles, c'est bravo et chapeau pour l'équipe. Voilà, ابسوليومون après les erreurs, après c'est à l'entraîneur de corriger les erreurs, tout ça. Attends, c'est pas des fautes, mais c'est des fautes. Je crois, voilà, débutant. Hein. Mais si, c'est pas Mahsibet, il n'a pas, l'équipe, en fait, je veux dire l'adversaire, il n'a pas maîtrisé le jeu, Nahaja. وي Bah, en fait, mais bon, après, j'espère que ça va aller mieux. ابسوليومون Voilà. Eh ben, Voilà. Ben, à ce que j'ai posé la question, surtout bon, par rapport le premier but, il y a eu une erreur flagrante Ouais. de أمكن السؤال هذاك الشيء ما إلا ماشي ذا الظلم ما إلا لا ريسبونسابيليتي أنواع اسكو دو بنبوط اسكو دو كروم اسكو سي ان اوتر ديفونسور او دي راه عرف كروم أمكن السؤال هذاك الشيء تمثلت alors, pour le premier but, non, le deuxième but. le premier but عندك كروم ولا Premier but. Ah bah, pour moi, le premier but, c'est la faute au défenseur. Hein. C'est-à-dire, il y a un marquage à faire, le joueur il était tout seul, il a mis le but facilement. Absolument. Après, bon pote, il ne pouvait rien faire, il a suivi la balle. Oui. Voilà, mais le deuxième but, évidemment, moi, c'est bonne faute directe. Hein. C'est bonne faute. Mais le premier but, pour moi, c'est le défenseur. Oui. Voilà, le premier but, c'est le défenseur. C'est pour ça que je dis quand même, c'est des buts vraiment bêtes, voilà. C'est vraiment c'est des buts. Vous pouvez éviter facilement les buts même. Absolument. Mais bon, après ça arrive, après c'est pas grave, ils vont bien. Mais c'est un match nul, c'est bien. Voilà. Après, on va pas chercher à condamner les joueurs. Voilà. Ça arrive, ça il faut les féliciter. Exactement, ça arrive. Ça voilà, fait partie du jeu. Voilà. Exactement. Il vaut mieux que ça arrive. Oui. Que plus tard. Et moi, comme ça, il faut corriger les erreurs. Parce qu'en faisant les erreurs, c'est comme ça qu'on se corrige. Tout ça. L'erreur, par exemple, au demi-finale, en finale, c'est très grave. Ah, c'est ça. Voilà. Voilà, exactement. Donc il y a un moyen de rattraper. Il y a un moyen de rattraper un petit peu les choses. Voilà. Exactement. Voilà, comme ça, ils vont étudier les erreurs. Et voilà, l'entraîneur, il va leur mettre ça dans les vidéos, tout ça, pour voir ce qu'il faut faire, ce qu'il faut corriger, tout ça. Absolument. Donc, voilà, normal. Il faut féliciter le mental de l'équipe. Franchement, de revenir comme ça 2-0, c'est pas mal dans les dernières minutes. L'équipe, c'est une équipe jeune. Il a été trop critiqué d'Aaron. Mais bon, après, c'est bon. Pour moi, العالية سنة كاكي c'est une bonne leçon كاكي ثورا هاد خسران 3-0 زران بلي ils peuvent en 10 minutes ils peuvent remonter le score voilà donc de العالية c'est une bonne chose exactement باش par contre il y a un problème روح داك الشيء تبغى تديني ce que je veux dire il y a un problème
il y a un problème, on n'a pas d'attaquant, on n'a pas un vrai buteur. Oui. Tout le monde, le Hadja, il ressemble pour l'équipe. Oui. Vraiment, il n'y a pas. En fait, on a vu le premier match contre le Canton Sport. Pour moi, c'était un match référence. Franchement, c'était un match qui a dit la face. Le premier match de la Coupe d'Afrique. Oui. Ils ont créé beaucoup d'occasions, mais par contre, il n'y a personne qui pouvait les mettre. Oui. Mais c'est la première fois où la JS, qu'est-ce que ça dit, qu'il y a autant d'occasions. Ou laisse la conclusion. Ou ça en a la conclusion. Ou laisse la finir. Ça exactement, on laisse un vrai finisseur. Il a fait. Ça a l'introduction. Il a passé une finition. Rachid. Voilà, exactement. Ça a l'introduction, mais aussi le développement, la conclusion. Dommage. Non, à chaque fois, c'est un défenseur qui est ok, c'est bien un défenseur qui marque tout ça, mais bon, après, c'est le rôle d'un attaquant. Voilà, il faut avoir un buteur, un tueur de but. Voilà, c'est comme je sais pas qui a donné un exemple, Madrid, il y a Benzema. Voilà, il est là, il marque des buts. C'est ça ce qu'il faut. Balek avec Kilonga, au bout de 3 matchs, 4 matchs, Balek ننسى divinen. Balek ننسى. Inch'Allah, mais ce qu'on souhaite, pour l'instant, on n'a pas bien vu, mais ça, il y a plusieurs chances. Après, surtout en Afrique. En Afrique, on a besoin d'un joueur comme lui. Absolument. Voilà, en Algérie, ça va, mais en Afrique, on a besoin d'un joueur nommé pour le climat, pour les terres d'art, tout ça. Non, oui. Voilà, il y a tout ça. Voilà, Inch'Allah, Inch'Allah. Désolé pour longtemps de Steve. Oui. Voilà, ils ont perdu dommage personne. Inch'Allah, ils vont récupérer. Absolument, Inch'Allah, مازال الخير على الزاد. إبا تنميرتك رشيد، ميرسي بوكو مديك ديالنا. au plaisir. Ça fait longtemps que j'essaie de te rejoindre. والله. merci de moi, bonsoir. معليش تنميرتك هذيك النظام. À chaque fois j'essaie ولا إبا تنميرت ساكت طلاي. au plaisir, bonne soirée. سلامة. تنميرتي رشيد ذي اليوم على لوكازيون تسمي لها فؤاد أزول فؤاد دي اليوم تسليمة فلاس سلامة مفران شحال يكون سنسلالة وي لا سلامك أنا ودي سوالا الو أمس الخير أنا ودي سوالا وي ياكي نسلا أمس الخير أنا ودي سوالا صافا الحمد لله وين ودي سوالا حكيم سيباري فكايد لابيل فيديو وينك يا حكيم سيباري فكايد لابيل فيديو وينك يا حكيم ما كاين نولي الو لا عقل القيض كرد قادمة نيك ارتفات تهضر ضاغيد وبليشي تراسي لاباك وبليشي داكور على بروشين يعني على بروشين تنميرتك يا حكيم ميرسي بوكو هيا على خير تمام هكا لا رجل تورا سي لابيل فيديو تنمير ثنون وين يفانا دي سيول on est une chaîne web, une chaîne de télévision, il faut l'appel vidéo. أزول المواد سولا. ألو خادم محمد سلام. خير لا سلامك. وي يعني أنواد سولا. ألو. وي سلغاكين. هكذا أكليس الكندا. أكليس الكندا لا سلامك أكلي. فكايد l'appel vidéo إنك أكلي. Voilà. Ok, je vais la mettre en demande. ايوا très bien لا سلامك. Ok, donc. لا سلامك. الله يسلمك, merci beaucoup. كي تسيلي ضاك لي؟ والله لاباس الحمد لله. الحمد لله تعيط شوية. اي خطر يا شوية باسكو كاين فاصل خدمة بس. فوالا اي با وي. سينون. صافا خلا يكشي. Non mais le match.
كي تسيليط لا صافا الحمد لله كنا هناك كنا لا صافا تري بيان طري بيان اتسدو ما ربي غير اتسدو ما ان شاء ربي الله بيان سور فوالا ذاك راه غيدير السكينيات ولا الماتش ولا ضرا Ah, je l'ai vu quand même, je peux pas rater le match de GSK qui. Je peux te rater sauf le match de GSK. Ah ouais. La غالب. قدام منك مختار. تزمر ضرا الا Ben ouais. oui bien sûr. Ah ouais non. ماشي حشاكش. Mais il est le match de GSK j'arrête tout. Ouais. ماشي حشاكش ونزميرة ونسوالها الماتش وي نتقلب كل اللايف اللي الناس dans l'ensemble on est oui ouais donc dans l'ensemble on a vu quand même un bon match de la part de la JSK, c'est-à-dire ils ont réussi quand même à remonter le score. Oui. C'est ça l'important, un peu l'essentiel à retenir de ce match. Oui. Mais c'est vrai qu'aussi il y a eu des conditions qui n'ont pas aidé. D'après l'entraîneur Nislas de Nislavan, on a eu quand même une température très élevée avec un taux d'humidité assez élevé. Oui. Donc qui a gêné énormément, c'est-à-dire l'évolution des joueurs. Tu vois. Absolument. Ben, Denis Lavan, il n'est pas là pour se justifier, hein, il l'a dit. Il a dit on était arrivé. Oui. Quand on était arrivé, il y avait de belles conditions atmosphériques, mais le jour du match, on a été surpris. C'est pas quelqu'un qui va chercher un prétexte, c'est une vérité là. Oui. Après, bon, on a vu un match. Moi, ce qui me plaît dans la GSK de cette année, c'est que Mohamed, oui. c'est la profondeur dans le banc de touche. Oui. C'est un des joueurs, quand tu les fais rentrer, là, ils apportent un plus, on le voit. Oui. Et c'est une chose qui sera produite à chaque match. Ça, c'est vraiment quelque chose qui va aider l'équipe cette année pour faire de bons résultats. Oui. Ouais, c'est moi, c'est ça que j'ai retenu le plus. C'est-à-dire que tu me dis, ils sont frais et ils sont d'attaque. Ils sont frais, ils sont prêts, ils apportent le plus qu'on attend d'eux. C'est-à-dire, c'est des joueurs. Tu peux dire, les Hogan, il est sur le terrain, puis les remplaçants, ils sont peut-être en égal niveau. C'est-à-dire, oui. C'est vraiment des doublures, c'est vraiment des joueurs qui sont capables oui. à chaque moment, c'est-à-dire à tout moment, de rentrer et puis apporter le plus qu'on attend d'eux. Mais comme les remplaçants, ça veut dire qu'il est de moindre niveau. Non, oui. Je ne le vois pas comme ça. Si tu vois, par exemple, la prestation de Cassius Segui, eh ben, je dirais qu'il est en train d'en revenir à son niveau. Absolument. Parce qu'on l'a vu déjà il y a deux ans de cela, il était quand même un joueur important dans l'échiquier de l'équipe. Là. Oui. Inch'Allah, mais il est aussi... Hein? Inch'Allah, Dioral à son niveau, bien sûr. Ben oui. C'est-à-dire, parce que le championnat de cette année, avec toutes les compétitions qu'elle a joué la JSK, il va être lent. Et puis, je dirais que l'équipe qui va vraiment, c'est-à-dire gagner ce championnat, ça va être l'équipe qui a un banc de touche, une profondeur dans le banc de touche MJSK, oui. Qui est bien préparé, tu vois. Parce qu'il y a beaucoup de matchs. Ça va pas être de la chance à musique. Tu l'as dans le match, tu même la semaine, dans la douane, ça casse le rythme à chaque fois. Mais cette année, je pense que la JSK, il va pouvoir faire quelque chose. Inch'Allah. Parce qu'ils ont une qualité de joueur, ils ont un entraîneur vraiment très valable, c'est-à-dire on voit sa touche, mais chez Welker. Oui. Et il y a une belle discipline et il y a beaucoup d'optimisme que dégage un peu cette équipe-là. Absolument. Inch'Allah, تكمل هكاكي. Ouais. تظهر ذات. Voilà. Inch'Allah, mais le but, le deuxième but, là, c'est oui. Moi, je dirais que la faute, il revient au défenseur. Hein. Le deuxième but qu'il a accusé en JSK. Donc c'est Karoum. Le gardien de but. Karoum. Ah. Oui. Parce que quand tu es comme ça devant les buts et tu couvres pas ton ballon, c'est pas normal. Je dirais que le défenseur, il a commis une erreur de couverture de balle. Oui.
Absolument. C'est mon point de vue. Parce que quand tu es dos comme ça, au jeu, normalement, tu sais que le ballon derrière, là, il faut le couvrir. En plus, tu es vraiment presque le dernier défenseur. Donc, et il faut faire attention à ça. Absolument. Ouais. Parce que c'est ça, c'est une erreur d'expérience. C'est pas quelque chose. Tu ne peux pas dire c'est la faute du gardien. Pour moi, c'est-à-dire que tu es le dernier défenseur à ballon avec, il faut le couvrir. Là. On ne joue pas dans ce périmètre. C'est très dangereux. Absolument. C'est-à-dire l'attaquant. Il y a un moment de déconcentration, une erreur technique. Voilà. Voilà. C'est-à-dire l'attaquant de l'équipe adverse, c'est pas une prouesse technique qu'il a faite. C'est une erreur, il l'a exploité au خلاص. هذا ما كاين. يسكشمق الجريس كارسن يساعد un ballon. Voilà. Ben, c'est ça le football, ça arrive, mais je dirais que c'est une erreur de débutant, tu vois. Oui. C'est pas pour accabler le joueur venir. Bon, il est jeune, il a que 20 ans, il est en train de progresser. Oui. Mais quand même, je dirais que c'est une erreur quand même de débutant. Ça peut arriver à n'importe quel. C'est pas parce que c'est un jeune joueur qu'il ait commis cette erreur. Peut-être même un joueur chevronné, il aura fait peut-être cette erreur. Ça peut arriver sur un match. Absolument. Mais c'est une erreur du défenseur. Pour moi, quand tu es comme ça, dans le jeu, tu es le dernier défenseur, ballon d'attaque, ben, il faut le couvrir. Il ne faut pas que ce soit exploité à la manière dont on a vu. Absolument. Eh ben, merci beaucoup pour l'analyse. Merci beaucoup. Donc, voilà. أزول أمودي سولا أزول سمعتي سردين سمعت سعيدين كل يوم لو روتور دي كنتنو إلى قرام أزول ولاش الصوت أزول ولاش الصوت أين كان ولاش الصوت كوبي الصوت لو سون أزول لا سلامك فوالا تورنس لكن كاكي سلغاكين كاكي لا سلامك أني وان سلغاكين كيني سلغاكين سلغاكين طربيان أمس الخير لا سلامك أني وان وينك سلاك سلضيدة كاكيثورة السلضيد لا سبق يا عندك واحد دياليكو قيش بابا تصافر طبلي انا نظام الى خيون كان يسرد الى قد سولد سيون فوالا الى قد الى قد هضر ديريكت يدي وتسلطنا الوايضر تماين باسكو سينون يا اون انترفيرونس فوالا ايا بحال ما عندك سلعه كثر تصدي داك النيله السلعه كاين طري بيان تولي كاين نورمال سي بيان يا طري بيان دابا واحد عندك والله في جهاز كايكي ولا عرفت انا واش مكان انا غير قبل اسمي انا غير تولي غادي هنا ايت خلدون اسماعيل لا سلامك اسماعيل لا سلامك اسماعيل صافي بليزير يوهران الباهيه هاكي سقارن ياك الو نكوني ثنا بارامور جيس كي قرب الترياضي والترياض شغل الترياضي مشطوح من الضرب والله قرب برا الترياضي مشطوح هسه كي يضحكوا على الضريين يضحكوا على الضريين كان كاين لا ريسبونسابل كي مشطي طوح خدمه لي زفالياسيون لي كولابوراتور
اش صادا بورطابل خدمه دايره اسمس يوتيوب خدمه يوتيوب تبع جهاز كثير بيو كومبارازار الوقت ولي ما خدمه ليفاليواسيون يصدق به فوالا راح داك الشيء يصدق به كما نجي في ايروبورطابل انا راه صح كما قال ربي قرا ليفاليواسيون كسا بورطابل ميا كونسونطري ضروري في ليفاليواسيون سي تون افونير سي تون تا كارير نخدمي داك مشى يخدم يتسمح كان ولدي والله عرف لعب جيسكا يفريش طحلات ناس تلعب جيسكا البلاصه بورطابل لا كيف وني بابل دو والله جيسكا الله غالب لا والله على كبر تبع دغا ماركينوس كان بيت نازل حكينا الكوسه باش تدخل ما يشقى نربح زوار نربح طالامو هنا نسات نخدم ما خدماش دي فالياسيون سيتي صطف خاطر هذا كي دي فالياسيون كنا خاطر باش تصالح لا زيت واش هذاك دي سي هذاك ديالي انا مي مازال واحده بيبري 5 مينوت على فان دو ماتش نفاثن نغير والناس نفاثن هي لاباس القمه شهرين كفى الطرفين القمه قصار ثاني قال لي يزيد ناس نسلاو وينتهي 19 سنه باش نمشي ياسكا المهم الصراحه سيدي يخدم انا صراحه القمه كيف المهم باش كان يتحفظ يعني فوالا جياسكا لا روندو فيان كنبغوني ليه بصراحه لامور لا جياسكا سي ان سيمبول سي بوكو دو شوز تمزين بنادم صافي بارتي ليستوار انديفيديوال مي بيان سور يعني كثوره جو 54 العمري ما روح هذا تاع مكتب دري بوكو جياسكا وي شويه داك تيماجيني والله هذا الصح لا انت تمكتايا دائما يون اون اكسيون راح عدد الزاده كاين الصطد وكيل رمضان جي اس كا كونتر المولوديه وهران ومن بعد دي لا بروميير اكسيون ولا دالي رشيد يبون لي 18 متر ولا انك يقوم نكون ينتسجل ثم والله العظيم مازال ليماجينيت وهذا تكسدوينات ساعتنا لا ليماجيني غنيت سمكتايا اسميت العبد ذاكيني ماسكارا كل لا جيسكا عندها تولي لا توش دان غران شامبيون اني وا يسواتني لا يعني لا فرقاني لا مي لا بلومي اتولي امك ماسكارا اسني تربح لا جيسكا 4 بيوت 3 ملي طرواني اتولي الترافاي فورميدابل يخدم بلومي باش اشفو نادير اتولي بلومي سي ان غرون فوالا اش قرا عاد 4 5 سنين العمري ونكتب اش قرا ما ويا جياسكا ويا شويه تعاود راسني اللي بيتني كان كتقول لا غادي ما جينا شوني تعاود غازمد ابسوليمون نو شوف تمكتاد المشاكل الماسكارا الحاجه زاد محمد الحاجه كنا ميتريز با ابسوليمون سوا يعني لاعب النيفو تاع انستركسيون ينس النيفو دو نو نيفو دو ريسبونسابيلتي كسا الحاجه كون ميتريز با فهمني نسعى يلا سور لي ميساج جوني كان شادني انا بارابور لا جاس كنت هضر في الماتش داير الماتش وياس ولا من ماركين ومن بعد درويه ابرو غايا هكا يعني تفاصيل هذا شويه وي لا تو جاس كي on n'a pas donné au départ on n'a pas donné chef كون جاسكا مثلا اللي كنت كارتي وهندي وكشمال اللي ديتاي معنا وي mais dans mon sens aujourd'hui il faut rendre hommage à la direction actuelle خدمن ils sont en train de faire un travail extraordinaire روح sur des convictions oui روح sur des convictions اخقارن بلي الشامبيون ناسيونال يا با ستار اولياء تيضا كاركزري مروهندي هي effectivement le temps de l'horizon شحال عمر سنسلا تبع 19 20 oui ها شحال عمر سنسلا
نزلة شحال نهضر والله ما شفيغ انا واخا يدوا دون لي 22 زون 22 زون هكني شباب ربي 22 زون يدي شباب ربي والشباب ماشي لا كوب دافريكا كيدير عمر شي زعما شي كوب يتوي جاز كما كتسمى هذا هو اللي كان يجدي روحو بالون يمكن ناس يمكن يعني l'occasionner la parenté famille. Ça veut dire que le temps a fini par donner raison à la direction actuelle. La direction actuelle, nous devons. C'est pas pour la politique, c'est ma conviction, la profonde. Oui. On doit la soutenir, on doit les laisser travailler. Oui. Parce que, le temps finit par leur donner raison, ومازال. Absolument. يقعد جام كانوا يضرب لك التكنيك اوني كونتون جات ماتان برومبيير ويت كان الصيف انا ساكت الصيف ابسوليومون الصيف تخطنا تندير نيار ديال الجروب جاسكا ليكيب كارتي اتسان بروميير ديال الجروب معليش شوف الثقه تعدي معليش لا ديال جاسكا تسع لا ديال طلع وي جو لو ريكوني لا ديال جاسكا تسع لا ديال جياسكا اديو جوار جياسكا ماشي ديال ميزيكيب نظام يا لونفيرونمون يا ليسبري يا لو مايو يا عطاس الحوايج اديو جوار جياسكا سو سورباس سي دي تريك لانت الحوايج كون با اكسبليكي مي سي كوم سا مي سي ان ميليو سي ان مايو سي اون هيستوار دونك un joueur de جياسكا d'exploser parce que ils se sont blés, ils s'adonnent la responsabilité. À Diawad, à une équipe, les jeunes de l'équipe, il y a la grinta, il y a la gagne. Quand on dit que je garde un joueur, il a techniquement c'est un bon joueur, ou lâche. C'est dans la GSK, c'est les moyens. La les jeunes de la GSK, le pousse à se surpasser باش هذيك كاينه ياقن لكن ما عندنا هذا محن تنميرتي لا ديريكسيون اكتويل بور ما بلان تنميرتي وجا كاني وذا يبارك فيك ميرسي بور لو طرابين كنت محن تنميرتيك ميرسي بوكو اسماعيل ميرسي بور لو طرابين وتسلم علينا كويتا في ميرسي في قبيل غادينا لي سوبورتر لا جي اس كادي نادي وهران تنميرتي باقيين ما بلان ولا بلا ذاك اللي سيبورتر جياسكا عاروي ذاك ابسوليومون ده الصح وقلات جياسكا وقلات ديريكسيون كيرمو كوريا تنميرتك اسماعيل تنميرت تم قران تسمع لي ميديك هذه طبعا فوالا جيسبر كان اسماعيل اقبل تروح جيسبر وين تيفاليو ذاك يوصلني راه بوان على جال جياسكا لا دابا واحد والو داك اللي وعرنا كدينا ماشي داك اللي وعرنا الخدمه بارتو وي ديال الجزائر je n'ai jamais fait de favoritisme. Non, sauf ça que tu il faut rester professionnel. Même la قبائلية هذا قبائلي اللي بروفيسيونال اللي بروفيسيونال ما قبائلي كنت دي بروفيسيونال ابسوليوم سوق صريكتي الدنيا نو سوق صريكتي الدنيا هذا التربية اللي بروفيسيونال ابسوليوم يسلحوا دولنا عليه ولونترتيا يعاد لا توت بروفيسيوناليزم كني واثق التربية كنا عين ربي شكرا ديك كريتيكا ديك وخلاص يحقسي بور افونسي بيان سور دولنا عليه اسمع تخسر كيف تخسر هذيك تنمرتي ايا بونسواري سلام تنمرتي ميرسي اسمعي ذاك صريفها تخسرها ديري الفافوريتيزم ديري عندنا ميم سي سي دو لا جي اس كا لا جي اس كا سي لا ريوسيت يفو ريوسير يفو إما تخمم كاش حاجة إلا تخدم تزدينت سي سا لا جي اس كا سي دي فالور نصح أكيد نقوم با تريش با عينات فوالا نتكمل القيمة خريفة نخدم سنة سوايا وزرا غير ولا غتقول لي ابراهيم يبغى دي السيول ماذا دياوي اول كتراجو ابراهيم توالي غادي عني لا ويدي السيان هذا السيولن وزرا غير بيان سور يا ان ديكالاج غير وينا يفكن وينا ديوالن اللي ما جامش يتصاوض بلا شك هذا دي السيول ابراهيم
الزول الزول لا سلامة. الزول محمد السعيد. الزول امشي السليط صباح. والله الله عالم كيف غايلو هذا نصفر حنا ساكن نولا الماتش ماني يصفى بالسارة محسن. ولا خليفة ياك خليفة. خليفة. افكار لابيل فيديو خليفة هسه تسول خليفة. هذا سي بروكسل توجور. افكار لابيل فيديو ياك كي نوليه. داكور يا با دو سوسي. سي ميو. سي ميو. مي طلع جمهور الشعر تفتي اقلم غرورو تكسلو والله ضيدك ولا اشتفتك وياه انسلع ولا اشتفتك وياه هنا انا تولي بكا انا سامر التريسيتي ذينا نعمك لا تريسيتي سيدي لا تريسيتي من ارجع هذا روحوا عندي الالكتريسيتي مليح. ايماجيني بروكسل سامر الالكتريسيتي قراب. الالكتريسيتي ارجع نروحوا الالكتريسيتي جهدنا عقل. مولا شو ننشي الالكتريسيتي فيا لا تونيزي. فوالا طربيه. شو عقدنا محسن؟ وي. شو عقدنا محسن؟ والله لما كان اثن كومبيان دو ماتش فير لا فان كنا لا تماركيناش ياسكا ماشي ذا مزوارو والله ابا كونتر المديان فير لي ديرنيير مينوت كونتر المولو ديال لا ميم شوز وي الو قال لي زين مي فريمون صافي خليفه سير شويه صافي كرون سوجيستيون افير هذا محمد سعيد دوسا وي سير شويه مانيك بارابور لا كاميرا نسلكين نورمال سير كنت تهضر نورمال فوالا هاكني سي تري بون هذا فوالا هذا محمد سعيد اني عرفت ذا شو من لا بتيت سوجيستيون افير الا انسان كارديا حديد الني يعجبني مليح والله et je parle en connaissance de cause parce que j'étais gardien. Donc toi j'étais gardien, je sais ce que je dis hein. Donc c'est-à-dire toi là les réflexes ils sont bons. Je sais ce que je dis Mohsen. Wallah c'est un gardien il me fait rappeler beaucoup Mahdi. أتذكر بالشفا ذا أنت. سرباح وي ثورة كي نسكن سوجيستيون ولا تمكي لي روفليكسيسان لي بلاسمونينوس مي فريمون سي ان غارديان à qui on doit donner une chance. Il faut pas le mettre dans l'armoire le gardien. Oui. ان شاء الله كي تسل لي ريسبونسابل لا جويسكا الى قلابا ما يسند هكا خصني ما نهضر لي ذس الناس نشرس تاكسو لو طون دو شو باسكو سي وين هاد لافونير لا جويسكا شدنا محسا ابسوليمون ان شاء الله كي تسلن فوالا اساكي بمبوط دي عجبها بمبوطه انفاسو لي زيرور دون الفوتبول تيلين على كل حال وي لي زيرور دون الفوتبول تيلين مي بمبوط البرومي بوت يبوفي وكان تحدد البرومي بوت نسي تاع دارها سي امبوسيبل وي دوماج هنا الى بانيكي شويه بمبوط الى بانيكي يكشم البوت الني والله نورمالمون سي ان بوت ايفيتو لنا البرومي هذا الدوزيام ذو راه انفاسه والناس سي ان بوت كاك فوالا وي ابسوليمون سي ان بوت كاك مي ان توكا لا جياسكا والله بور لا بروميير فوا نوالا جوسكا لا فا غاسك نخسر ندوها زيرو والله رقيمه وي فوالا والله قمة نسوالي parce que je sentais quelque chose qui allait se passer. Oui.
يوك زور نديك من ونيك ماركين دوزيام بيت اسمي صارفه محسن نزله يسقارن ما سيدي لا اخويا وزغير ونا سيدي وزغير سيدي فونا ونا سوران تقول لنا في ليكيب دو ريزيرف وتسوي دا تصلي بوت ليكيب دو ريزيرف يلعب يتورار الو il a fait un bon match il a fait un bon match voilà non là il a fait un bon match صح هذا شاسينيا كمل كاكيدي سور لا بون فوا absolument سبارونا نو نعم با فوالا وقالت لا كونيكسيون شويه محسن مي جي سورتو تيليفوني في حد يدير يفرق دوني اون شونس ان شاء الله سفكن لا شونس يحدد بيان سور حدد ساعة اللي جوار نظن ساعة وايض ديال رمضان ديالنا إلا يون قرنص رمضان ان تروازيام كارديان دو بوت قرنص رمضان وارتو ولا غير انكور وي وينا وارتو ولا غير et depuis le temps de temps la GSK elle a toujours formé des avant-centres et des gardiens de but absolument eh ben ان شاء الله اكيد سلن لي ريسبونسابل اسك فوالا هذا سنين ان شاء الله صحة فوالا سعيد وتسني ما يكون ساكنة في الزوغ اي ردينا لا بروشين ان شاء الله محسن ان شاء الله تنميرتيك ميرسي بوكو ميتسولل هيا قال خير ميرسي يا خليفة جاو لهنا محسن صحيح واحد وايض تنميرتيك سالي تنميرتي خليفة تسولن ذي بروكسل تنميرتينك وصرا غارة اللي روح وخينا الزول ابراهيم نتراجو كذا تسولن فوالا امكي تسير ابراهيم صباح امكي صباح صباح الحمد لله ولاش تفات مليحه وديت فينا رودميك مليح ولاش مليح هذاك قرب دير واحد ضغط صنيت وخان هو هذاك دير براه ورايدي سي بون لكن سي بون معليش اخلاق كي نولي اساكي ادينا كان هو كي ابراهيم دي اسطنبول كسف انا دي مطون اساكي كسف دي مطون اساكي فوالا امك اساكي فاندي مطون دموحن اساكي فاندي مطون دموحن ساعد الفرق فاندي مطون ايه الفرح بس ليسونسيال والله فاندي الفرح مطون اساكي با تري بيان امك كويت ولا الماتش كويت 80 مينوت ولاش و 80 مينوت نخسر زيرو فوالا ميشيل إلا وسينا توالن قد يريقلي لا ديفونسينو سي داك او تسمى ماروك لا ما تنط وي لا ما تنط الدمام مساعد ومن عارف كاين يوك اشقر من غير اشقر فايد مطونه ديغريزاسيوني بصح كي هناك كي لا لا سوف انا على قدمي لا قد يريقلي لي بيتي بون ادبا ماركان ويداك بات تيسين إذا قد يرقي لا ديفونسينو سي فات العقل وي إذا قالت فات العقل إذا قد كان من الجنس قد يرقي لا ديفونسينو سي هذا ريسون هذه كوريجي لي فوطو سي تروحون وي سون قرار لي جوار لافن سقول لافن الحماس ما نبغى انا الخسران بصح إذا قال فات العقل إذا قاسني هضور يولي مش لونترينور مش ممكن كذا قد يرجلي لي فوطاكين قد تيكس ايه نكون زاد ابراهيم امر de l'ouvrir ils vont éviter d'encaisser des buts إمارات فدوت مليليت لا بروميير ميطون كملا كني ايما لا دوزيام ميطون وكملنا كاين تساوي لي بوت اون فان دو ماتش اما تساوي لي بوت اون فان دو ماتش ما الا وسنا نسكرينا على دي بوت لا بروميير ميطون سي لا فيكتوار غارونتي دونك il faut corriger la défense
pendant la première mi-temps. La deuxième mi-temps, il faut les encourager à تسوين les buts. تكمل لنا كاكيا. Voilà. يعطيك صح. ايوا هذوك بعيدين عن كذا ركز كي هضران ثورة ساعة الحق 100. وي. ايه. في الدوزيام غارديان في اعدادي قاسي تقلص شوف هنا ساعة الساعة تقلي ماتش. Absolument. حديد. الدوزيام غارديان وين الساعة يقاسي تقلي هو ستان بون غارديان مقشني. الدوري غارديان يسر. يا. باتمو الغلطة زد غلط ديفونس. لا فوت غلط ديفونس. Voilà. خذ من لا فوت خلصت سير بلاص. وي. تغلط تخصص بلاص. وي بيان سور اكيد. والله البيتنيس دبونا باتمو. يعني بروميير ميطو 20 دقيقة مزوارة بونا ندير بيتها. ابسوليومون. هكذا كاع ذاك ما قال لي بارابلوي ساعة هكذا كي جياسكا. فوالا. قال لي بارابلوي. ولا ابراهيم. لي بارابلوي ولا كي جياسكا. طربية. جياسكا الحو ولا كي بارابلوي برا جياسكا ولاش. ابسوليومون. هكا دم واحد الساعة غاز. باتن ميرتيك ميرسي بوكو ابراهيم ما تسول. ميرسي بوكو. ارجاز دين وهراني ولا الماتش فيه قطر 5 مينوت انا عم تخسر دا زيرو ديغاليزيو قطر 5 مينوت وتي ولا مليح يسعى شغل يسعى شغل ولا لا انا يدو قطر 5 مينوت الى انا زي قطر 5 مينوت الى دا ابسوليومون دعاء وقطر 20 مينوت نخسر دا زيرو ابسوليومون نو داير اليوتيوب يعني فيس يناد يسعى الشغل داير اليوتيوب ولا مليح الماتش مي خسارة هذه ولا لا فوالا تنمية ابراهيم حكا تنميرتي والله ديما يضي لها انت كذلك امطاونا كاس نحق هو الرب امطاونا كاس جياس كاس نحق هو الرب الراوي تسألني أتسلم مربيع صح تنميرت إبراهيم إسطنبول ديكا يدنا فوالا ناو نزقلي مالوروزمون جوري بيان فولي هذا الدغرا هذا شي تساوي ما كنت دير توب شات مي اوني اوبليجي تساوي لند دونك سو اوبليجي هذا وكيد مخران دي لا كاليفورني الزولا مخران لا سلامك الزولا دو مهان لا سلامك مخران نمكي تسيلي يسلمك كيف شيني والله صافا الحمد لله في قاعد لابيل فيديو هناك يا مخران خيا هاتا فوالا ايوا لا السلامة كم كتسيلي مخران فوزالي بيان ام كتسيلي ماريكان جو بيدن استنى ما يطرمب ثورة استنى ما ما وي ثورة تهنى تهنى ابا فوالا تهنى شي كومبيان كذا لي بلا امي استنى من المشاكل نطرم تهنى شي شوال فوالا استنى من شوال نطرم تهنى وي امك صافا كويس صافا تولى الماتش الحمد لله dans l'ensemble oui واير صحيح كان دير تاع خدام بيتشكر هذاك dans l'ensemble ايه وقيلة الحوض جنيني كان الماتش زمات وقيلة الحوض في مليلة زمات نفضا فيه وقيلة الحوض الحوار قيمة قيتنا ايه باسكو تحرك شويه لا كاميرا الزايد شويه لا كاميرا ما تحرك طاس سابوز بروبليم معليش كمل اولي هكا سي بون هكني سي تري بيان يا نعيد يعني سورة مليليت وانا 3 مليليت نسمع نفضوا في سني حريش حريش مزوارو عندها صح يورالو كشمنا من يحدث بالليل
مشينا غادي غافراجي ويفان داكو اما ما فكرت ميولار ام بن شريف ناس بن شعيرة دوبال ايفان فلاش ناكو ليميتيتي الوقت اللي تمنيتي يدورك شوي يدوريت مالك ديني يعطوها وي عيان فان فيزيكمون عيان طاير شويه مزوره واحد سواء منطقه نتخشم تمشي يا ديسي بنشيفس هي تنقرا بنات وايض يعني يا دس هي تنقرا صح داير ما سواء بحال شنو وسيل مدكش من يمرور من بدل كل شويه بصر شو وي حريك شويه تربع وي وانا نعش من صلاح في الشرطي زيت من سن مزيت الموجودين دونك عاونون وي اكيتونا يعني ما سوا كيتونا ما سوا يعني يسور التمنيليت نعم شفت التمنيليت الدنيا كبارة كيبقوا معاه هناك يعني يكون يعني تنجمل يعني يكون لا شويه الفغيان وكل ماشي يعني كنت تدورني التمنيليت والله يعني يجمل الدنيا يسوي ماكا ترى الدنيا خارج ويخسر على كل حال اشو كان كي ترى ان شاء الله تمنيليت تشي تمشي تشقار ان شاء الله يميوراري ناس طابا يساوي البلاد كتواجد هذا كنتي مسيرين سكيس سيتو انا يعني انا تمحدث وي تمحدث اسجل شويه وغدان وي هكا خص شويه المفاهمه جرا استاذ تحدي لا شويه ما دينا شو الله كوميونيكاسيون واخص شويه وي سورا سورتو تملي الفنان ما نداك مودن شاديا والميح يا قاعدين شويه انا ان شاء الله ما متمنين تلقى المعركه انا السوجد ما كاين كاين يقي حي تمنين تلقى المعركه صراحه هنا كندينا بالجيران اني انا نهايه جنوبنا الكلمه شوف دونك هذه الشويه قلنا ما نشوفوا يعني نورار في المعركه كان للتلوز الجاسوي وي ان شاء الله اشتقيت اني دياونا الدوان شوف ماضي جرز ان شاء الله عندنا كان صايتيني حاجه زواره دمنا شوي ساعه ناس نبني تاكيدين صراحه والله من الدواي كي تقولي نوايا نشوف فيزيك عيان نو نكوكرا كويس لا نكوكرا تكويس فوالا والله انت قدنا كنصح كوكرا ما يوم ما كنت انا كنيا شوني وشتي كذا يعني انا تمشي في الميرونات سواء ما مشكور لو الباراتورات والكولا وي الحمد لله هذا قاعد تعقد بلدك يعني اشنا ما يقولي انا تمشي في الميرونات المونطال باش تصامل ضد وايا غاتشدين فريمون شابو عطاه الصحة تسطس ولا انا والله من جلا هذا ميورا راهي المصرية يدفنسي شيخ دونك ان شاء الله كي هذا مزيان ويا راك شويه كاع وكا قام دخايا في التربه تاع ويا كيسول امن سامع شحادي ويا راك ابسوليومون ان شاء الله مرة كنت وليت هذا ونتير المية اكسبيريون ان شاء الله تنمرتي كم قران وانا بس كان تربع عندنا عندما انت تنمر سكت عزر شويه عزرا الناس تقيم يذون معليش انا ساكنين صبا اعطيك ساعه صبا فين كتخطبوا وانت شنو ما كافين خارجين جاس كان ندنا ندولي وانت شنو بدك يعني شنو وكدينا فوق الجرس تنمرتي كم قران ان شاء الله هاي مسوى يا خرج ما اعرفه تنمرتي كم قران هيا بسلامه تنمرتي مقران بسلامه لا هيا بسلامه مقران لي زيتازوني يغيد يسول سكيل ترتايض كيدنا سنين تنمرتيك بالك انا نيون نغسينا كاين باش نسيوض لورير
ليميسيون مازال 7 دقائق باش تغون سنة ساعتين. معليش هاد قيمة كان يدون ني غاون كان زقلي فغادا وني داوي مقلت امتسقارن لا ليغ دو فوتبول ذا شو يتخدم. دونك لا ليغ دو فوتبول اكاد سواليم ذاكيني arrêté les dates de 8 matchs retard. Les rencontres se dérouleront voilà comme suit اكاد سواليم ذاكيني. شو كيما تخزر من ذاكيني لا جي اس كا مخلوث ديدي مغلط غارة جي اس كا سي سي 13e journée هكاكي vendredi 26 mars la date قالت أورال. جي اس كا او اس اس سطيف 13e journée vendredi 26 mars. C'est une erreur bon il a مخبليس 14e journée GSK Rolizan 14e journée mardi 30 mars. Mais GSK ESS 13e journée c'est ça dernier 13e journée vendredi 26 mars. 26 mars contre Constantine contre l'entente de Sétif. Est-ce que c'est une erreur? Est-ce que la GSK sera سنة تمليليين ما تسير سنة تمليليين ذق يونواس فوالا voilà c'est une erreur de Gwyneth mais ou de rectifiera Arturo de rectifiera donc c'est officiellement كي هنا أولا ديرو حنا دي لعب جي اس كاتورا est-ce que the Constantine n'a l'entente de Sétif. Ben on voit la programmation d'Ina, c'est la page officielle la Ligue de football. La Ligue de football. ماشي ذا الناس هكا يدفع صغور la Ligue de football. Voilà. C'est la page officielle championnat de Ligue 1. La LFP arrête les dates des 8 matchs retard. Voilà. Allô. Allô, salam alaikum. Wa alaikum salam, أنا ودي سوالا. دموحندا. Oui, la سلامك. C'est seulement la Méroche, mais c'est juste une précision. Oui. Ce n'est pas pour le vendredi 26 mars, ce n'est pas GSK ESS, mais GSS. Ah, c'est ça, voilà. Oui. La ça, la noire GSK. Et parce que voilà la liste GSK CSC, GSK RCR, ah oui, GSS ESS. C'est غلطان. ونيني سمحتي دونك كان لهنا سمواطن ميرسي عمرا ميرسي بوكو دونك ولا الناس بالك غلطان دونك ميرسي ميد كوريجيت دونك سي جي اس اس فوالا جي اس اس لا جي اس صورة وين سمانا جي اس اس سمينا كنا ميرسي عمرا ميرسي بور لا كوريكسيون يدفكر غفايكيني ولا انا مليح انا صغار جي با في اتونسيون جي اس اس او اس اس 13e journée vendredi 26 mars donc تسكير لي رونكونتر على كل حال لي ماتش روتار يديفون السكيني ديفون والسنكيني فوالا مثني دناوي اكويث اثني ذاكيني لي 8 ماتش دو روتار Chlef contre CRB, 12e journée, le mercredi 24 mars. CRB, Wydad Tlemcen, 13e journée, dimanche 28 mars. L'USMA MCA, 12e journée, vendredi 26 mars. MCA ASO Chlef, donc 13e journée, mardi 30 mars. JSK CSC, 13e journée, vendredi 26 mars. JSK RCR, 14e journée, 30 mars. GSS entente de Sétif, parce que Mazel GSK contre l'entente de Sétif. Donc GSK entente de Sétif, 13e journée, vendredi 26 mars. L'entente de Sétif, Ain Melilla, 14e journée, mardi 30 mars. C'est qu'il les matchs de retard et de Mazel Toura, Adilin, 2 matchs en retard dernier.
يتراجعون لا جي اس كا مازال ماتش اون روتار اثيد بروغرامين وين كونتر بالعباس وكذا غني الماتش كونتر البارادو يدي يسدون نورمالمون وين غادي يتولعب السنه كينين لو 21 مارس نورمالمون. فوالا دونك دواكيني إلي سالن تنميرت ميرسي عمران ندي سولن هكاكي يكوريجيت سي لا بروف بلي تتبع دا شي تقرا تنميرت تمقرنت وين كي سا مونكوراجي مالولي هكاكي ما غلطنا هذا يد والهم ذا العالي سي اون بون شوز اون في ان طرافاي اونسومبل بغي رانا نخدميت اونسومبل. وزرا ما إلا وايض نقارو أرد السولن مولاش نبض براتيكمون ثقرا تدويلت سنة ساعتين مازال 4 دقايق نبض براتيكمون دونك ناس كان دولي غرب يدمو مكيس قارن لي ميساج داكيني ويدي دي بوين لي ميساج نون ذي لو توب شات ادوالي ذاكيني كان كو هزار يعني سورفوتيين ادفدو يون دم زواري يون يتلمس وايض ذي ثقرا التصيدي بوين لي ميساج ذاكيني ادن زوير فوالا فوالا حمزة داودي. Comme quoi, quand on fait confiance aux joueurs du cru, à l'image de Ben Sayah et Nezla, il y a des résultats. C'est de bon augure, Inch'Allah, pour la GSK qui a un mental et du caractère. Voilà. Smaïl Moulay, l'absence de Malik Rayah était ressentie dans ce match. La température et l'humidité aujourd'hui étaient élevées par rapport à hier et avant-hier. Donc, يهضر سورتو في لا طومبيراتور في الهواء مشيت لا الذهنه انو نظن طهر لا ماري ان دازول في اللون مو سوي اوبتيمي جو بونس كون دوا بريباري ان مايو ا 8 étoiles ما يبغى ربي ان شاء الله بوركوا با دونك شتي تبغي الطهر تبغي تضمعض تسوي لا كوب دو لا كاف اي بان ان شاء الله طوميو فوالا. ولا يونا كثيد جبت كنكا اليزيد يتسعد une belle victoire pour la GSK, notre chère famille, Inch'Allah, toujours la victoire. C'est un match nul, mais c'est une victoire. معليش. Voilà. Benoît, un bon résultat malgré les erreurs de la défense. Bonne continuation. Les jeunes, un grand bravo. Vive la GSK. On est revenu de loin quand même. Voilà. Amazir, il est ligne. On a besoin de calmer le jeu, proposer un jeu plus intelligent, plus précis. Il n'importe comment, et quand il fait des passes, il jette le ballon au lieu de le donner au joueur. C'est le point de vue. Nabil Azar, c'est un très bon résultat. Revenir dans le score à 2-0 à l'extérieur preuve c'est une équipe mentalement très forte et la classification est vraiment assurée. Selon mes connaissances, c'est un merci à Nabil. Anouan Niran. Hans Ahmed 99 Agence, merci pour le staff technique, bravo pour M. Lavagne, sans oublier le préparateur physique qui a permis au poulain de la GSK d'égaliser même en fin de match à l'arraché. Vive la GSK. Voilà, Anouan Niran Moulay, Ismaël Moulay, calculer la vitesse, l'appréciation, réfléchir vite pour dévier le ballon ou le donner au gardien pour le dégager tout en faisant attention aux joueurs adverses. Difficile quand la température inhibe. Tanmirti Ismaël, Anouan Niran, Enfak, un dernier. Kamal Dahman, le gardien de but, est clairement en méforme ces derniers temps. Il encaisse des buts vraiment, je dirais, assez bêtes. C'est point de vue Nika al-Kulahal. Anouan Niran,
Anfak, c'est le dernier idéaline. Le dernier idéaline, non. Maintenant, pour avancer, il y aura que les meilleurs sur le terrain. On a tous vu le match, heureusement que M. Lavagne a fait de bons changements. Angarou, Samir Farraji, il a de bons résultats, mais la GSK a besoin d'un gardien de but et un avant-centre. Red Hadj, on verra un très bon match avec Berk, Inch'Allah. Dutch Njarjar, l'Allemagne Njarjar, la GSK une première, alors on est les maîtres de notre destin, tous les autres vont être derrière nous jusqu'à la dernière journée. Voilà. تنمر ثنون كويس ويدي كان يدنا ونينا تنمر ثم قرنت يمدي كم أكان تدويل تكينون il faut bien sûr l'encourager c'est la présence نون قد ما تسيلم تدويلنا أكان يدسين غفت ساعة المنايا غفت ساعة نغم كل سفت ساعة حاشا منايا إمارات دي كيما توليم لي فيديو نا سا نوز انكوراج وتستوترا إلا قد تخدم لو لايك ني بيان سور شحال يدون تريدي كما كي تولي كيسقال لي ستاتيستيك امكي تفونت كومام 8321 تورا 8321 يدي خدمان كليك الديريكت نا مي مالوروزمون واش بعد ربي اللايك اني يخدمن وتخدم مارا كرون شوز دروس يدون يتخدم alors que ça peut nous aider امر تفهم هذا تعاونم لي لايك ولا 97 كان دروس 8 خدمنا الذوسار 97 صولا الصون صان بوكو تريا هذا تخدم اللايك هذا ساونا كاين تخمك تخدم ما تسالي عندنا 5 105 اي نورمالمون شاك فوا راه تكشمم تولي ليميسيون نون مستخدم مالا لايك بون الا وين كي غلطه الا وين كي تشضاغ مي تدويلت باش تلوم بور ساميليوري واذا نكينيش تسيير هذا تشكي غلطات تشكي الشرار وفعالنا الناس تسيير هذا سي دفا الحل دونك سي اون ايميسيون نخدم تيكون وين امر الفغي هادشي هكا مولاش واس كومونتير واس سوسيول سي كوم سا ما إلا تقيم باسيف تنزيهم بعد تروحهم كي تبغى ما نافونسي ونسافونسي راه دونك تزمرم هذا ديكيم السوايا كيني ناس كان بالك اوني تسعدي يون نزور ذا جديد وزرا ما إلا هذا دليل لا فيديو نيو يسونجستري عندها أسيد نسل حاج نور الدين يصغنين غاف الجي اس كا غاف الجي اس كا السلفتيين هذا نفكيس بيان سور ليميسيون هاكيني وزرا ما تولمت لا فيديو ياكيني انا خاطين دونك أسيد نولي هاد نولي لا فيديو ياكيني بوتيدي انترنت على كل حال اسيد نسل شفتيها ردالي جيسبر ردالي فوالا تسكيني جيت كان فوالا allons-y.
Haj Nourdine qui chante. تنمير إلى حاج نور الدين تاشتكيني غادي غنا يتسلم فوالا ستكيني إنسان فك تدويلت النغ بوسكيني أونيني جاكون دي الخير لنا تمليليت يدون ذي تدويلين النظام ما يبغى ربي ارتفاث Thank you.